السلام علیکم ویورز، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کراں سب دوست خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو۔ تے ویور، میکوں اڄ نواں ہک شوق لڳ ڳئی ہے خرگوش رکھݨ دا۔ تے میں خرگوش چا آیاں رشتہ دار کوں، تقریباً چھی خرگوش ہن، چار وݙے ہن تے ݙو ہن چھوٹے۔ تے حالے میکوں تے شوق ٻہوں وݙا ہے، اللہ خیر کرے، ݙیکھاں کے بݨدی انہاں دی۔ انہاں کوں ہݨ سٹی پیاں، کچری ہے تے اے کھاندے پیاں، روٹی شوٹی گھاہ پٹھا انہاں کوں لائی پیاں۔ اللہ خیر کرے تے چردے چنڳے پن ماشاءاللہ۔ میکوں تے ٻہوں پیارے پسند آندن یار، میں وݙے شوق کن گھنے۔ میں کݙاہیں نہ رکھے، کافی عرصے توں میں کہ مسات جھلی پیا تے میں کہ یار میکوں ݙے، میں جھلیندا انہاں کوں۔ میں کہ اچھا چا ونڄ توں، میں توں چا آیا سنگت۔